سلام زي خبركم كن تخاتلتنا كمي كنيكم كمزي بقنياتو كجلت زقنيه حدا كابتي عب عالمنا كاب زلو زل عالم عك انزلو بجيرودي إيطاليا زفلت عبيتي بلوصات تقدم تعلمنا زي تساتفو وددر قدد مشكلتا نسلسته سمون زصنح ودراتو سريعو يكايدالو عب منغزوم بلوصات تقدم تعلمناون سلسته ايرتراويان تقدمتي مسغانتاتاتهم تسليفهم وددروم يكايدو خمزلو نعزب زلنا خوينو عبتي كساب حجي تقايد زلو وددر دما ناتنايل تسفاتيون مرهاو قدسن زناد وصيت كمزغبون كلو بينام غرماي كاب كلب انتر مارش دما مس عوتا تطقست بمخان يغزغسالو بينام غرماي بزيكاتي اب قداماي مدرخ وددر زمزغبو ناي كالاي درجه عوت اب سالساي مدرخون رابعاي كوينو وددرو بعوت مززامو نكم بعال كافانديش زامسلو بلصات تطقست عالمنا بمخان نعب تاريخ حيزوم زصنحو تقدادمتي اسغا خوينو خمزلو نتو وددر بقطتا زكاتاتلو زلوا معكنا زينا سبورت بقصالي يحبرالوا كومنتاتر نايت وددرون بينيام اتش تيونال اندابله مالت اتي برقي بينيام كبل كم سيمو يرسعن اب سالساي مدرخ نايز وددر قداماي كوينو بمززام عوت زتغواناصفه مارك كافنديش دحرتي وددر ابزهابو مغلصي اتي وددر بداهي كم زنبره بمتقاس كابيناتو نلعلي كبرن عوتن كمزغب يخئلي بمبال نتي غزي خيكسره اب ناي فولاتا قصبتا وددر مسؤزاته ايرتراوي بينيام غرماي كتقصو تسمعو نابتو وددر قن ممتاو نبقعت بينيام تنغيرو زاته كافنديش اب غبري بزرعيو دنق بقعت بينيام غرماي اب نوس عدمه اطريون زلو بقعت اب قصالي لعلت كافنديش بعلو حيزو زلو درجه مسال العوت كحكر مخانو مسكيرلو ازي نبولصنت بينيام مسكيرو زركب مارك كافنديش منيو كنلاليكم نايلو متحسቶ مدبنا غيرنا يالنا زخبركم سمعتنا سناي مكتتال صحاب سنيت رفضا نفسد النهار سينما ملو سمو مارك سايمون كافانديش يبحال ب21 غنبوت 1985 اب عدي انجليز توليدو ابز غزيزي مس يو سي اي عالم لخاويت غانتا كويك ستيب الفا فينيال زصاوت زلو خوينو ناي بروفيشنال صوتو اب 2005 يفليمو وترو سم بلوصات تقادمت عالمنا انكصواع اب قدميت زسرع كافنديش سمو كاب مللي تحليفا ممثليت زقلطفو نغرات عالمنا خوينا تركبالا اب 2021 بدايركتور تور دي فرانس زخونه كريستيان برادهوم كافانديش تزبلت فولاچستا اب تاريخ نايزي اب وددر كبل غليص ويو اب 2005 كم بروفيشنال تقداداماي بمخان اب اهغراوي ودرات كساتف جمره كافانديش اب قداماي وقتي وددر طراي 11 ناي كبري عود بممزغاب اغرام وصيتو ناقالبو معكنا زينا سبورت كمز تمززه زذكريو كساب حجي اب 34 مدرخات نايتي اب عالمنا زعابيه وددر زخونه تور دي فرانس وددرات عوتا مسكيبو زلو خوينو اب هاغرو عد انجليز قددم بشكليتا انكلعل دحري توم سيمبسون كالاي بلوص تقداداماي بمخان كبر لبيس يركب كافنديش ودي 9 عامتن كليو اب كبابيو تطرنيفاز نبرت دوغلاس زتبالت كلب حبيرو غعزو قددم بشكليتا زفلمو ناتو بشكليتا زي ونن زنبره كافنديش ودي 13 عامت مس اخليو اب بعل علته لدتو بصدرو ماونتين بايك كم جيفت استوهبه نانجليزاوي تقداداماي اب تغزيتي بولص زنبره ديفيد ميلار نادنق زعابيه خوينو بروفيشنال تقدادمتي زحزون عينت بشكليتا نمونان اب حدا بانك سراح كيجمر تجديد ونيريو مخنياتو اب تغزيتي صدرو نزن عينت بشكليتا كعدغلو عقمي سلازينو برام اب 2003 هاغراويت غانتا انجليز جونيور تقدادمتن ممسرات اب استغبره مصراي دما كافنديش ببقعاتو تامينو كمرت بقيو مس هاغر انجليز بمخان زتفلاليو عبيتي عوتات كغواناصفن سمو بمطنو كتقاس مفلامو دما عبيتي غانتاتات اقالبو كهبالو جميرانين اب 2005 دما ناي بروفيشنال تقداداماي زمنو هيلو نخفلم مس كلب سباركاسا بمخان ازيو زناد بقعات بممزغاب
ቱር ደ በርሊን ቱር ደ እንግሊዝ ተሰሊፉ ዝናኣድ ብቕዓት ኣርኢ እዩ ኣብ 2006 ናብ ክለብ ቲ ሞባይል ተሰጋጊሩ ድማ ኣብ 2007 ኣብ ሃገረ ቤልጅየም ዝተኻየደ ውድድር ብምዕዋት ወርቂ መዳልያ ምስ ተሸለመ ናይ ዓወት ጉዕዝኡ ዘየቋርፅን ክመስል ዳርጋ ኣብ ዝቐፀለ መብዛሕትኡ ዘካየደ ውድድራት ነቲ ዓወት ባዕሉ ክዕብልሎ እዩ ተራእዩ ዳርጋ ንብሙሉኡ ዝለዓለ መዐቀኒ ዘለዎ ናይ ዓለምና ውድድራት ክሳተፍ ዝበቕዐ ኮይኑ ሙሉእ ሂወቱ ብሽክሌታ ሰሪር እዩ ካቨንዲሽ ኣብ 2009 እዩ ናብታ ምስ ኣቡ ምዃን ዝበዝሐ ዓወታቱ ዝተጓናፀፈላ እንግሊዛዊት ክለብ ስካይ ዝተሰጋገረ ኣብቲ ግዜቲ ኣብዛ ክለብ እግሩ ኣንቢሩ ብዙሕ ከይፀንሐ ድማ እዩ ተዓዋቲ UCI ወርልድ ቻምፒየንሺፕ ክኸውን ዝኻለ ዝኸበርኩም ተኸታተልትና ካቨንዲሽ ካብ 2007 ፈሊሙ ክሳብ ሕጂ ኣካይድዎን ዘሎ ውድድራትን ተዓዊትሉ ዘሎ ኣጋጣምን ዘርዚርና ክንውድኦ ይንኽእል ኢና እዚ ኣብ ዓበይቲ ውድድራት ቱር ደ ፍራንስ ጂሮ ዲ ኢጣልያ ቮልታ ስፓኛ ወርልድ ኦሎምፒክ ጌምስ UCI ወርልድ ቱር ትራክ ሳይክሊንግ ወርልድ ካፕን ካልኦትን ዓለምለኻዊ ኣፍልጦ ዘለዎም ልዕሊ 101 ቱራት ናይ ዓለምና ተሳቲፉ ፀብለል ኢሉ ክወፅእ ክኢል እዩ ቢንያም ግርማይ ንካቨንዲሽ ኣብ ቲቪ ጥራይ ይሪኦ ነይሩ እምበር ሓደ መዓልቲ ኣብ ጎኑ ኮይኑ ክዋዳደር እሞ ከዓ ኣብ መዛዘሚ ሕንፃፅ ምስ ካቨንዲሽ ኣብ ቅፅበታዊ ውድድር ክፅመድ ሓሲብዎ ዶ ይፈልጥ ይኸውን ብልክዕ ብቕዓት ካቨንዲሽ ዘገርምን ዘይከሓድን ኮይኑ ብዙሓት ተንተንትን ማዕከናት ዜና ስፖርትን ብቕልጣፍኡን ሓይሉን ተገሪመን ብዙሓት ተቐዳድምቲ ከም በዓል ኮንታዶር ኣርምስትሮንግ ዊግነስ ክሪስቶፍ ሳጋንን ካልኦትን እውን ኣድናቆት ዘትረፈ ብሉፅ ተወዳዳራይ ዓለምና እዩ ብቕዓቱ ዘይጎድል ምዃኑ እውን እንሆ ከም በዓል ኪንታና ዝኣመሰሉ መወዳደርቱ ዝነበሩ ክዳኸሙ እንከለዉ ወዲ 37 ዓመት መሊኡ እንከሎ ጌና ምፅዋትን ዓወት ምሕፋስን ኣይተጋደፎን ዘሎ ክሳብ ሕጂ ኣብ 34 ውድድራት ቱር ደ ፍራንስ ቀዳማይ ብምውፃእ ወርቂ ብምሽላም ዓወት ከመዝግብ ክኢሉ ዘሎ ካቨንዲሽ ኣብ ጂሮ ዲ ኢጣልያ ኣብ 16 መድረኻት ተዓዋቲ ናይቲ ውድድር ኣብ ቮልታ ስፓኛ ድማ 3 ግዜ ብምዕዋት ዘይንቕነቕ ታሪኽ መዝጊብሎ ዝተጻወተለን ዓበይቲ ጋንታታት ምስ ንዕዘብ ድማ ካብ 2005 ክሳብ 2006 ምስ ክለብ ስፓርከስ ካብ 2006 ክሳብ 2011 ድማ ምስ ቲም ሞቢል ኣብ 2012 ምስ እንግሊዛዊት ጋንታ ስካይ ካብ 2013 ክሳብ 2015 ምስ ኦሜጋ ፋርማ ካብ 2016 ክሳብ 2019 ምስ ዳይሜንሽን ዳታ ኣብ 2020 ምስ ባህሬን ሜላረን ካብ 2021 ክሳብ ሕጂ ድማ ምስ ክለብ ደሲዩኒ ኩዊክ ስቴፕ ይጻወት ኣሎ ካቨንዲሽ 1.75 ሜትሮ ቁመት ዝውንን 70 ኪሎግራም ዝምዘን ኣብ ቦታ ስፕሪንተር ማለት ቀንዲ ኣብ ምጥቃዕ ዘድሃበ ቦታ ይጻወት ማርክ ካቨንዲሽ ኣብ 2013 ምስ እንግሊዛዊት ሞዴሊስት ፔታ ቶድ ተመርዒው ኣብ ሰዓት እዚ ድማ ኣቦ ደሊላ ፍሬይ ኬስፐር ዝተሰመዩ 3 ቆልዑ ኮይኑሎ እዚ ኣብ 3 ከተማታት ዓዲ እንግሊዝ ዓበይቲ መንበሪ ቤት ዝውንን ካቨንዲሽ ኣብ ምምዕባል ቅድድም ብሽክሌታ ዓዲ እንግሊዝ ብዘበርከቶ ዓይነታውን ነገራውን ደገፍ ኣብ 2015 ናይ ክብሪ ሽልማትን ተፈላጥነትን ተዋሂብዩ ኣብ 2017 ብኢፕስቴን ባር ዝተባሃለ ሓደገኛ ክሳብ ሞት ከብጽሕ ዝኽእል ቫይረስ ብምልካፉ ግቡእ ሕክምናዊ ክንክን ክሳብ ተገይርሉ ካብቲ ቫይረስ መልከፍቲ ናጻ ዝኸውን ንሓፂር እዋን ካብ ቅድድም ብሽክሌታ ክርሕቕ ተገዲዱ ምንባሩ ንብዙሓት ሰባት ብፍላይ ድማ ንኣፍቀርቲ ቅድድም ብሽክሌታ ኣሻቓሊ ዝነበረ ኩነታት እዩ የግዳስ ካቨንዲሽ ወላ እኳ ጸኒሑ ከም እንደገና ኣብ 2018 በቲ ቫይረስ ክልከፍ እንትኽኣለ ቀልጢፉ ብምሕዋዩ ግን ደጊሙ ኣብ ሓፂር ግዜ እዩ ናብቲ ዘፍቅሮ ዓይነት ስፖርትን ደገፍቱን ዝተመልሰ ካቨንዲሽ መርኣያ ናይቲ ንዓወት ኢሉ ዝተፈጥረ ሰብ ከይኮነ ኣይተርፍን ብቐጥታ ካብ ሆስፒታል ተፋኒው ዕረፍቲ ተኣዚዝሉ እንከሎዩ ኣብ ዝተሳተፈሉ ውድድራት ቱር ደ ቀጠር ዓወት ከመዝግብ ዝኻለ ካቨንዲሽ ብዘይካዚ ሕጂ ንብቕዓት ቢንያም ግርማይ ዝመስከረሉ ኣጋጣምን ተነቢይዎ ዘሎ ቢንያም ክበጽሖ ዝኽእል ደረጃን ቅድሚ ሕጂ እውን ኣብ ዓቕምን ክእለትን ኤርትራውያን ተቐዳደምቲ ኣመልኪቱ ጠቒሱ ነይሩ እዩ ካቨንዲሽ ኣብ ክለብ ዳይሜንሽን ዳታ ኣብ ዝነበረሉ ግዜ ንኣባልታ ጋንታ ዝነበረ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ዳንኤል ተኽለ ሃይማኖት እውን ብብቕዓቱ ኣድኒቕዎ እዩ ዊክሊ ሳይክሊንግ ኒውስ ተሰሜት ማዕከናት ዜና ስፖርት ኣብ ዝሃበቶ መግለጺ ቢንያም ግርማይ ቅድሚቲ ናብዚ ዝካየድ ዘሎ ጂሮ ዲ ኢጣልያ ምእታው ሒዝዎ ዝመጸ ኣብ ቤልጅየም ዘመዝገቦ ታሪኻዊ ዓወት ሓደ ካብ ተጠመቲ ኮይኑ ካብ ዝቐረበን ድሮውን ትጽቢታት ብዙሓት ሰባት ግብራዊ ክገብሮ ክኢሉ ይርከብ
ማርክ ካቨንዲሽ ንሳልሳይ መድረኽ ጂሮ ዲ ኢጣልያ ክዕወተሉ እንከሎ ቢንያም ግርማይ ድማ ግዜ ከይከሰረ መበል ራብዓይ ደረጃ ብምሓዝ ዓወት ዓቲሩ እዩ። እዚ ተረኺቡ ዘሎ ደረጃ ዓወት እዚ ድማ ምስቲ ኣብዚ ውድድር ንፈለማ ግዚኡ ዝሳተፎ ዘሎ ኣተኣሳሲርካ ከምቲ ካቫንዲሽ ዝገለጾ ቢንያም ግርማይ ጽባሕ ንጎ ኣብ ቦታ ስሙያ ተቐዳደምቲ ዓለምና ክሰፍር ምዃኑ እዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ደረጃ የተንበሃልካ። ዝኸበርኩም ሰማዕትና ንስለምክትታልኩም ኣዚና ንመስግን። ሲኔማ ሰመሬ ሰመሬ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብ እናሃበ ሲኔማ ሰመሬ ኣብ ሲኔማ ሰመሬ ቀጥዑሙ ዝነቀ ኮሜዲ ድራማ ዕላላት ዋዛታት ስፖርት ፊልም